هاء سڄو ڏينهن ٺاهه پاهه ۾ لڳي پئي. ائي امان ايڏو هار سينگار نه ڪر ڪٿي پنهنجي نظر نه لڳي وڃئي. او امان او امان رڳو وار ته کوليا اٿم ڪهڙا مان ميڪ اپ ۽ لاليون شاليون هنيون آهن. ائي امان تون نٿي ڄاڻين ماڻهو وڏا ڏائڻ اٿئي. امل ماڻڪ ماڻهو ماڻهن کي اکين ۾ ڪنڊي جيان چڀندو آ. پر امان، مان ته غريب مٺل ۽ مرادا جي ڌيء آهيان. منهنجي صورت ۾ ڪهڙو چنڊ اٽڪيل آهي امان، جو ماڻهو موهبا مون تي. بس رڳو تون دعا ڪندي رهه امان ته رب پاڪ بد نظرن کان بچائي. رابيل، جيڪا اڳي تنهنجي چهري تي مرڪ هوندي هئي نه، هاڻي ڏسان پئي ڪجهه ڏينهن کان تنهنجي چهري تي اها مرڪ ناهي. ڪجهه به نه ٿيو آ امان. بس ائين ئي. رابيل، رابيل، آئون تنهنجي ماء آهيان. ڄمڻ کان هن مهل تائين هر انداز تنهنجو مون کي ڏٺل آهي. ڪا ته ڳالهه آهي جيڪا تون مون کان لڪائين پئي. رب پاڪ جيڪڏهن هن رابيل کي هڪڙو ڀاء ڏئي ڇڏي ها نه امان ته مان روز ٻڪريون چاڙهڻ جهنگ ۾ نه وڃان ها. توکي کٽ تي ويهاري روز تنهنجا پير ڌوئان ها. بس رڳو ان سوچ ۾ ڪڏهن ڪڏهن لڇي پوندي آهيان ته مان پنهنجي ماء مٺڙيء جي خدمت ڪونه ڪئي. هون هون، اهو تون ڇا پئي چوين؟ تون منهنجي ڌيء به آهين، منهنجو پٽ. مون کي ته پنهنجي رب کان ڪا به شڪايت ناهي. اسين ٻئي تنهنجا ماء پيء تنهنجي حال تي باغ بهار آهيون. پر ڳالهه اڃا به ٻي آهي جيڪا تون مون کان لڪائين پئي. او منهنجي جيجل ماء! تنهنجي هيء رابيل پنهنجي ماء مٿان گهور. ڪا به ڳالهه مان توکان ڇو لڪائيندس؟ ماء پنهنجي اولاد جون اکيون پڙهي وٺندي آهي. ڀلي تون مون کي نه ٻڌاء، پر اهو ياد رکجانء تنهنجي دل جو پنو مون پڙهي ورتو آ. منهنجي دل تي جيڪي تو سٽون پڙهيون آهن نه امان، اهي تنهنجي ۽ بابا جي پيار جون آهن. تون اجايو پنهنجو پاڻ کي وهمن ۾ نه وجهه. هيء رابيل توکان ڪجهه به نٿي لڪائي. رب سائين توکي گرمين سردين کان بچائيندو. تون ٻڪريون چارڻ ويندي آهين نه ته رب کان اها ئي دعا گهرندي آهيان ته منهنجا رب منهنجي رابيل کي هر بد نظر کان بچائجانس. آمين امان. منهنجي سهڻي ڌيء.